السلام علیکم سنگت آک، نمے اسہ قصہ اس بنفیوہ کہ انشاءاللہ قصہ پسند برو نمے۔ کنا قصہ ءِ ہموکا سبسکرائب کیرے۔ داسہ اسہ نمے بادشاہ سے نا قصہ ءِ بنفیوہ، انشاءاللہ کل نما دوست برو سنگت آتے۔ اسہ دا اسہ بادشاہ اس، زمان نا بادشاہ اللہ ءِ، لیکن دا زمان نا بادشاہ اس اسکہ۔ دانا مار اسٹ اسکہ، دادے بھاز دوست اسکہ تن مار بھی ہم۔ تو وزیر آ تینا پارے وکیل آتے کہ کنا مار کے ہندنو اسہ بندغ اس پٹیبو، جوانو، زیبا و صورت والو بھی مرے، بھاگ والو بندغ اس مرے بھاز۔ تو تمار وزیر وکیل آک دائیں چرینگسا چرینگسا اسہ بادشاہ سے نا مسڑ اس خنار۔ صورت والوس بھی اسکہ، دانا آخر سانگے کریر، بس بادشاہ مبارکباد تس مار نا سانگے کرین۔ ٹھیک ہے۔ آخر بھاز وخت مچٹ مس، آخر اٹ دانا برام نا تیاری، بادشاہ کہ ارے تینا مار کہ اسہ ماڑی محلات اس تفے جوڑیا تیار کرے۔ ہنار مار نا نکاح ءِ ہلکر، ہنگان ہیس بسر ہنداڑے بادشاہ زادی، بادشاہ ءِ، بادشاہ نا جند کہ ارے داسہ ہنپک ہنگی اسیکہ کہ اے دے آ مسن، او دے مسٹمیکو دے داسہ بادشاہ نا جند راہی مس کاو ہرن ملخڑے کہ جوانو بندغ اسے یا امر اسے، بھاگ والو سے، سمجھدار اسے۔ تو ہنداڑے چرینگا بس اراٹی خناتن ملخڑ تہ بخیر اٹ کرے، جاگہ شاغا کہ تہ پائے بادشاہ سلامت دیر کنیسہ دیر تینے، چا کنیسہ چا کیوی کنے۔ پائے لمکہ ہو دیر بھی کنوٹ چا کنوٹ مچہ تولیوہ داڑے نی بر ہیت اس ہرفیوہ۔ تو بس مسڑ توس دا پائے ایتے خبر دا ماڑی محلات تفوک دا نا ءِ یا دا کنا مار ئنا ءِ؟ تو دا توار کرے کہ ماڑی محلات نا مار ئنا ءُ ای داسہ کنا ہراڑے مر اونا ءُ۔ پائے ہو پائے ہم۔ بس دا نہ چاہ کنگ نہ دیر کنگ بش مس واپس۔ بس ہنداڑے وزیر وکیل آتے پارے کہ ای نمے پاریٹ کہ بندغ اس جوانو، بھاگ والو، ہشارو مرے، دا نم ہندن بے عقل اس ہلکنر، ہیسنر، شابا کنا مار کہ پٹے بہ پین بندغ اس۔ گدریا وزیر وکیل آتے اسٹ تا ہنا دے ٹکا، اسٹ دے کھیلینگا، اسٹ دا طرفا، اسٹ دا طرفا، ہنا پٹیسا اسٹ اسے خریٹ ہنا پیشنگا، کسر اسٹ ہننگ ٹی اسکہ، چنا مان مسڑکو مان گوازی کیرہ کسر آ۔ اسٹ مچہ گیشتر اسے، ایلو مچہ چنکونو خنار مران دانا ہلی ءِ، تو چنکاک نریار پائے نربو ہلیس بریک۔ تو ہندا بھلا تا پائے بابا ننے آنبارو انسان اسے، ہلی بھی بندغ کنتنے نم انتے نررے۔ دا ہندا مسڑ نا ہیت آتے بنگ دانا است ٹی لگا کہ یار ہندا سمجھدارو چنا سے۔ بس ہنداڑے ہلی ءِ تورے پائے تے خبر ءِ نی دنا مسڑ اس۔ پائے ای اسہ بکرار پارہ میڷ خوافوکو ہیٹی ءُ بندغ اس اسکہ کھری آ سے، ہمونا مسڑ ٹے نشہ نا ماسا ٹے خلک ننا۔ دانا رنگ روپ بھی لگار است ٹی تہ یرہ دا ہندا زیباؤ بندغ اس بھی ارے، ہشار اس بھی ارے۔ چنا سے آخر چرینگسا بیگہ نا ہندا مسڑ نا آ ہنا باوہ نا اراٹی۔ تو ہنا اینگان ای بھی تینا مال آن بس خوش مس، یار بادشاہ نا وزیر اس بسنے داڑکے۔ داڑکے ہمہ کرے ہلک میڷ اس تڑے دعوت کرے تن حال حوال کرے ہریا ایت خبر حوالہ ایتے تہ ہرانگ پیشن مس پائے یار ننا بادشاہ نا مار ہمو اسٹ اسے۔ داڑکے بندغ اس پٹیوہ ہندا نا خناٹ چنکو مسڑ اس ارے۔ ہندا مسڑ ننا بھی است ٹی لگا اگر سانگ بندی کیسے تو تو ننا بادشاہ نا مارک۔ بکرار ہرائی غریب اسے اٹ رگو ہیٹ خوافیوک، بادشاہ تو سانگ بندی کریٹ تو کنکہ بھاز جوان مرو۔ ٹھیک ہے، دا سانگ کیوہ دعا خواہ آخر اٹ شام آ مس لودے بس بادشاہ مبارکبادی تس پائے نا مار نا سانگ کرین فلان جاگہ پائے ٹھیک۔ آخر اٹ وری بادشاہ چریفے وری ماڑی محلات اس جکہ ایڑکہ تفے۔ تیار کرے مسڑ بھی بس بھلن مس۔ راہی مسر ہنداکا جن مس ہنار آخر دانا نکاح ءِ ہلکر ہیس بس تہ۔ بس ہمون ارادے مزدی بادشاہ نا جند ہنپک۔ مسٹمیکو دے ہنا ہمیڑے اراٹی۔ تو خناتہ ملخڑ تہ بس بخیر کرے جاگہ شاغا کہ تن پائے بادشاہ سلامت دیر چاہ کنس تینے پائے لمکہ توس داڑے ہیت اس ہرفیوہ نے گڑا دیر چاہ کنے۔ توس پائے انت بادشاہ سلامت پارک پائے ایتے خبر دا ماڑی محلات نا ءِ یا کنا مار نا ءِ؟ پائے بادشاہ سلامت ماڑی او محلات دا کہ اریر کنا ءُ، باقی ای ارے نا مار ئنا ءُ۔ اوکا مست دا تفنگتو تو دا کم کہ تفنگا کہ ای بسٹ، باقی ای جند کنا کہ ارے نا مار ئنا اٹ۔ بادشاہ خوش مس، یار دا سمجھدار اس بھی ارے، بھاگوان اس بھی ارے۔ چرینگا داسہ توس آخر it the چاہ کرے تس تہ دیر کن بس بادشاہ داسہ خوش ءِ۔ قدرت ءِ دا بادشاہ نا مار نا انت اسکہ، شکار تو بھاز شوق اسکہ، شکار کریکہ، چرینگاکہ جنگل آتان ہناکہ، صید خلککہ، مرو خلککہ، اسہ دے راہی مس، ہفے توبہ کہ تینا راہی مس، ہناکا ہلی سے آ سوار مس، پائے کاوہ شکار۔ ہنا ہندنو جنگل ئس، جنگل اٹ ہننگ ٹی اسکہ، اسہ صید ئس مون آن تہ پیشنگا، سندھیری آ پارہ تہ ہرنی، نن براہوئی پان تہ صید۔ تو دا توفک ءِ کشا کوپہ، مریفے توفک ءِ خلنگا تو صید دان کرے، پائے نوا کرینس کنے خلپیس، خلکس رس بادشاہی نے ہشنگو ایلو۔ دا حیران مس، یا اللہ، دا سہدار دا ہیت ءِ کرے، انت وجہ نا؟ آخر خلیس آن پارے کنے، مڑ تو خلق تہ صید تما۔ ہنا تھڑے، سلہ جون کرے، ہرفے راہی مس، شام تماتن بھی ہم ہندا جنگل اٹ بننگ ٹی ءِ، دہن کرے، مونی ہڑسیا کہ با کنا باوہ لمہ تومکا زائیفاک ہندن نت شپاد بننگ ٹی ہندا جنگل اٹ۔ بس رسینگا تا ابا خیر ءِ انت انت پائے، بس اچانک ہندنو خاخر لگا، ننا بادشاہی رست ہشنگا، نن ہندادن کہ نت شپاد پیشنگان سرے تینا کشان۔ داسہ ہنون ہرانگ، داسہ ہندا جنگل اٹ چکر ہنار، اونداہی تما تا ہندا میڷ ئسے تو تا ہندادے کباب کرے کنگر۔ شام آ خاچا لودے بش مسو، باوہ لمہ تہ بش مسو، ماڑے تینا پائر پائے یا ننے ہرفک یا زائیفاتے نے بس۔ دا حیران مس پائے باوہ، داسہ دا ننگ مانٹو دا جنگل ٹی دے خدا کیو تا۔ دا بھی مصیبت، نمے باوہ لمہ ءِ دے خدا کیو، کنکہ بھی مصیبت۔ داسہ دا ننگ آتے نم ہنداخہ مسک اسہ وسم ئسے ٹی تینے الانے پائے بس ہیت اسٹ ءِ، یا اوفتے اف یا ننے۔ دا ہرا یار باوہ لمہ نا دے خدا کننگ بھی کنا آخر ہندا تباہی ءِ۔ آخر مجبور مس زائیف آتے پائے داسہ شرط کنا دادے کہ تینا ای ہندا زغم ءِ، توفک ءِ تینا، ہندا ہلی ءِ، دا پچ آ تینا جان نا تینا ہندا زائیف آتے و جند کنا نم تو گڑا برے۔ پائے ٹھیک۔ پائے ٹھیک ءِ، داسہ زغم ءِ تینا پچ آتے تیسہ، توفک ءِ تیسہ تا، ایتے تا تس، ہندا ہلی ءِ تس، ہندا پچ آ تینا جان نا کشا توفک ءِ تس۔ زائیف آ تینا پائے بس داسہ نم تو اللہ مدد ای تینا باوہ لمہ ءِ دیوہ۔ دا الار ہنار باوہ لمہ ءِ تینا ہرفے الا ہنا داسہ دا تومکا پٹی اس سلاہ کریر۔ ہندا بکرار نا مسڑ، بادشاہ نا مسڑ ءِ پائک، پائے داسہ تومکا ننگن، کسس خنو ننے پٹی اونن، ہرفو درو داسہ ہندن کہ نی ارے نا پچ آتے، بادشاہ نا مسڑ ءِ پائک کہ نی ارے نا پچ آتے بین، دستار ءِ تف، بٹ خل تینے، نی مر ارے، ای مریو نا زائیفہ۔ تو گڑا کسس خنو کہ نرینہ پٹی اونو، کس ننا پاسو ءِ بروف۔ بادشاہ نا مسڑ پائے، ای اون کپرہ، پائے، بھلا ای مریو ارے، نی مر زائیفہ، پائے، ہو ٹھیک ءِ، نی مر۔ ہندا بکرار نا مسڑ ہندا ارے نا تینا پچ آتے بینا، دستار ءِ تفے، توفک ءِ تینا شاغا کوپہ ٹی، ہلی آ سوار مس، ہرفے زائیفہ ءِ تینا پائے داسہ راہی مر کان فلان بادشاہی ٹی ہموڑے، گڑا ہمو پاسو سے آ مرین، ہمو بادشاہ نوا بلکہ نوکری داد سے ہلین، انتئے نن بھی بادشاہی ءِ چنا خننگنہ، بلکہ نوا ننے نوکری اس تے۔ ٹھیک ءِ۔ داکا سوار مسر ہنار ہندا بادشاہ نا آخر شہر ئنا کنڈا ہنداڑے بٹیری کہ تینا جاگہ کس جوڑیار، آخر ہنا بادشاہ نا کچاری ٹی ہندا بکرار نا مسڑ توس۔ ای یرہ خنا دا بادشاہی ءُ چناس خننگک۔ بس بادشاہ ہرفے ای انت حال حوال، ای انت ہیت خبر امر اس، پائے فلان بادشاہ نا مار اسٹ قدرت بس ننا بادشاہی ہندن اچانک ختم مس ای ننا۔ گڑا چرینگان ننا بنگن نی بادشاہ سے اس، نا علاقہ ٹی بسنن داسہ داڑے کہ او نوکری یا پین نوا بلکہ تیس نے نی بادشاہ سے اس، نن بھی بادشاہ نا چنا ان، او چناکو کنا جندے کنا۔ پائے ٹھیک ءِ، نے کہ نوکری اس کیوہ۔ دا پارے کہ کنے ہنداخس یعنی طاقت ارے کہ 50 بندغ نا بھی کنے طاقت ارے، ہمو 50 بندغ نا کاریم ءِ بھی کننگ کیوک، داخس وفال ارے کنے۔ ہندا بکرار نا مسڑ داسہ پائک ای بادشاہ ءِ۔ ای تو تپک تہ کہ دا پٹی اسٹ نرینہ مانتے بٹ خلکنے تینے۔ آخر اٹ داڑکن نوکری اس کرے، قدرت نا شان ءِ، دا بادشاہ نا شار ٹی ہندنو اسکہ کہ کزیہ اس کہ مسکہ تہ دریرہ دفن کریرہ تن، گڑا ننکان دانا زیہا ارا مسہ نن گھاٹ تسرہ، نہ تہ دیو اس بسکہ، نہ ہندا میت ءِ کشاکہ گڑا گھاٹ تسرہ، بچفیرہ تہ کہ کس گھاٹ تتوکہ تو دا میت ءِ دیو دریکہ کنگکہ۔ اچانک کزیہ اس مس تو بس داسہ دیر دفن کریر، ہنگا بس داسہ وری ایلو وزیر وکیل آک تینا بادشاہ پائے داسہ ہنبو ہندا قبر ئنا زیہا گھاٹ ایتبو۔ دا ہرار کہ دا پنجائی کہ ارے، 50 بندغ نا پائے کنے طاقت ارے، او اراٹی توسنے، نن کہ ارے کان داسہ انجو کل ما صلاح اسٹ کبو، گڑا پارون پنجائی گدرے رودے نن ہنپن۔ دا صلاح اسٹ کریر، بادشاہ پائے، بادشاہ سلامت، 50 بندغ نا او اسہ بندغ طاقت ارے، ننے کل گدریسہ انتئے اودے گدرے او کائے۔ پائے ٹھیک ءِ، خواہفے پنجائی۔ پائے انجو نے ہمو قبر ئنا زیہا گھاٹ چوئی ءِ۔ دہن دیو اس بریک کشیک تہ دا مسہ نن اسکا گھاٹ چوس دادے ہندا لاش ءِ کشنگ گرفیس۔ پائے ٹھیک ءِ، داسہ دانا علامت آتے کنے ڈسیبو کہ ہرا طریقہ it break, ہرا طریقہ اٹ کائک۔ کنے ہندا طریقہ ءِ ڈسیبو۔ پائے ہاؤ ڈسے ننے، آخر پائے طریقہ تہ ہندادے، اول کہ ارے ہندن دھنز لوڑ اس مرو، اوکا پدا پھڑینکک مر تمر، اوکا پدا اونا جند رسینگو۔ رسینگا تو اسہ چمبہ ءِ خلک ایلوڑا بس لاش ءِ کشک۔ پائے ٹھیک ءِ۔ ہرفے زغم ءِ تینا بس زائیفہ ءِ پائے داسہ غریب دا اللہ مدد ایتون ای کاوہ کنو داسہ 50 نا کریٹ۔ تینٹ بولی ءِ کہ 50 بندغ نا طاقت ارے کل ہنتوس داسہ ای یکہ کاوہ۔ ہناٹ چھٹاٹہ کہ بچاٹ چا بریوہ۔ پائے ٹھیک ءِ، دا ہنا ہمو قبر نا راہ خل کھڈ اس شیف کھڈ ئنا تہٹی توس۔ ارا داسہ بس کشا درے ہنا دے تو خدا گیا کہ بچا چا ایہن بچک۔ ہنداڑے توس اس جھٹ اس جوان مس، اونداہی تما مچی کہ دھنزک اس مس، وری پھنیک مون مس۔ پھڑینک آک تان پدا مس شوخار تہ مس رسینگا، رسینگا تو خلک کہ اس چمبہ ءِ ہندا قبر ٹی کہ ایلو کہ خلک دا بٹے ہنداکا زغم ءِ کہ خسیا قدرت بس ہندا دیو ئنا داکا دوئے زغم گھانٹ کرے۔ تو اے ہندن فریاد اس کرے، ہندن چیہانٹ اس کرے، ہندا دیو بس ہندن فرار کرے واپس دانا ہندا دو کہ ارے ہنداڑے تما۔ ہندنو دو اسے تہ کہ ہچ ئنا لخے خنے ہندنو بلاؤ۔ دا امر کرے او الا ہنا دا چائس کہ داسہ ہنا ہندا کمیس نا تہ ٹکرے ہندا دو آن تہ کشا، کمیس سودہ گڈینگاسس۔ دادے جیب ٹی تینا شاغا، داسہ پھگہ بادشاہ نشان جوڑ، دا نشانی ءِ تہ دوئے تہ گڈے آن دو ہنداڑے تمانے۔ الا بس اراٹی تینا لودے صاف تما۔ دا بادشاہ بھی بس پائے پنجائی ہبو کہ امر کرے، دے چا بچفے امر پائے ہندا پائے ہو کانک تو ہندن ٹی دا بھی تینٹ پیشنگا۔ ہنا پائے ہو بادشاہ سلامت اس تو بس ہنداڑے دوئے تہ گڈے آن دا دو ئنا تہ نشانی دا پچے دادے تسنو، دو تہ ہمیڑے تمانے گدری مخلوق نے کار گھریر ہترے تے باور کروفس۔ گدرے آ وزیر وکیل آتے ہنار مچ مسے، ہچ ئنا لخ ئنا خاص تو چمبہ سے تہ ہمنگا گھرسا ایسر۔ دا بادشاہ بے وقوف امر کرے، ہندا پچے کہ تینے آن ہلک درے دانا مست چار زائیفہ اسرہ، درے نشان تس کہ دا ہبو پچے کہ دا ہرا قسم ئنا سے۔ بے وقوف اس اسک دہن تپک کہ دا دیو ئنا پچ ہراکا ملو، مائی کہ خنار بس بادشاہ ولو تسس شابا نن کہ ہندا پچے ہتہ نہ تہ نن نے تو سلیپنہ۔ تو امر کرے بادشاہ ءِ پائے دا نن کہ پچے ہتپیسہ نن اسل الے ننے۔ بادشاہ چرینگا بس پنجائی ءِ پائے بر کہ داسہ حالت آک پین مسر پائے تو بادشاہ سلامت نے حق الوکہ دا پچے نی اوفتے نشان تس دا دیو آتا ءِ داسہ دیو آتا نمہ ننے ملو۔ اوڑے تو ای دوئے تہ گڈاٹو تما۔ پائے داسہ نی ہر حال کہ ہتہ نہ تہ کنے الیرہ کار گڑا ای امر کیو۔ پائے داسہ بادشاہ نا تو کنے قبول کروئی حکم ءِ، لیکن داسہ ای ہندادے کاوہ گڑا کنے تو اس لگے، شش تو لگے، سال اس لگے، 5 سال لگے۔ دیو آتا کاریم ءِ گڑا کنے ملے یا کن پڑدہ مرے۔ کاوہ کنا دانگا چنا تا کل ئنا خیال ءِ کیس، اوفتا زیہا گھاٹ مروئی ءِ باقاعدہ پردہ ٹی ءُ۔ پائے بالکل چٹانس اوفتا ہر سامان و دا ملو تا راہی مس پنجائی ہنداکا۔ داسہ یا اللہ کنے دا ہرا طریقہ اٹ ملو قدرت ءِ ہندن بس بس جنگل اسے، جنگل نا تہٹی اسہ دیر اسے لچغ اسے، ہندا لچغ ٹی اسہ دیو اس پھسینگانے۔ پیشن کپک ہندا بجان بس سلام علیکم ماما کرے، مون اسے پائے ماما کتویسکہ پریش دان کریٹہ نے۔ بس ماما کہ ارے شینہ نا چنا بھی دوست تے خوارزادہ۔ و داسہ اونگان دانگان شکار کرسا ہترسا ہندادے کنفسا کہ کس دے مزلو دے ارادے مزدے۔ آخیر آ پائے دیوے پارے پائے داسہ ماما کنا اسہ کاریم اسے نی کرتن، ای دا لچغان بھی کشیوہ نے، داخس ای کہ نے شکار کیوہ۔ پائے بس دا واقعی نا نیمکا کنا پڈ ٹی کنے سانبیسہ، داکا کشے پار انت اسے۔ دا ہندا کہ پچے کہ کشا تورے یا تہ پائے the pitch ضرورت ءِ کہ پائے ابو ماما کتویسکہ قسم شاغفیسکہ حضرت سلیمان نا۔ آ علیہ قسم شاتوٹ پریزان دا تو ننا سڑدار آ دوئے گڈیانس نی یا دیر دا ہمونا پچے۔ پائے بس کنے ہندا پچ ضرورت ءِ، پائے داسہ کنے داکا کشے۔ داسہ ای قسم شاغٹ حضرت سلیمان نا نے ہچ کروفٹ۔ لچغا ختا چی دا نت تہ دا ای کشا پیشن کشاتن۔ تس تہ تینا ٹوپے دیو۔ پائے دا ٹوپے تخ کاٹم آ تینا، ہراڑے ہناس دا نے کس دیو آک خنوفس، گڑا دا ہندا طریقہ اٹ کہ ارے نے وری بھی ہمو دیو آتا ملو نے پچ۔ پائے ہو داسہ کس کنے خنوف، پائے ٹوپے تخا کاٹم آ، یرہ ہرادے چا خنے خنپکہ، ای تو خنوہ ترنگا بجان کرے دیو گڈیس۔ دیو پائے نیکی نا پد گڈی انت۔ کنے گڈی کیس پائے ای ہرا ٹوپ ئنا کہ داٹی ارے واقعی پائے تو ای پائے نے کہ کس خنوف نے، ای تو خنتو نے وا گڈی کیس۔ ڈس آ تہ پائے داسہ فلان کہ ارے جنگل اسے مش اسے ہندا نا تہٹی اسہ بھلو جنگل اسے ہنداٹی بھلو تلاف دیر اسے۔ دے دیگر مس ہندا ٹائما کہ ارے دیو آک پری بریرہ ہموٹی غسل کیرہ، نی ہموڑے تولیس۔ اخیر ٹی کہ ارے ہندا بادشاہ نا مسڑ برو غسل کرو، سخت صورت والو سٹے، او پیہا پچا تینا کشا، نی ہندا ٹوپے کاٹما کیس کس خنوف نے۔ او دڑنگا دیر ٹی نی پچا تہ ہفس تینا کاٹما کیران کیس تولس، اوکا پدا او پیشنگو خنوف گڑا کہ ارے فریاد کرو، آخر نے پارو کہ نا ہند کاریم اسے کرو، گڑا ٹوپے ہفسو نے خنے کاریم نے ہمو کرو، قسم شاغفس تہ گڑا۔ پائے ٹھیک ءِ۔ دا ہنا ہمے تلاف ءِ پٹسا ہنا ہمیڑے آخر توس۔ دے بیگہ مس، داسہ دیو آک پریک برسا ہندن دڑنگرہ، ہندن زیبا دڑنگرہ، دیر ٹی غسل کیرہ، گوازی کیرہ۔ اخیر آ ہندا غسل کرسا پیشنگسا اخیر ٹی ہندا بس پیشنگا۔ یکہ بس دڑنگا دیر ٹی پچا تینا کشا، دا ہنا پچا تا تینا کیرغان کرے توس۔ اے غسل کرے پیشنگا۔ داسہ پچاک افس۔ پائے بلی انت اس کریس، دیو اسے، پری سے، خدا واسطے کرے، ننگ اسے کنا پچاتے ایتے۔ نا انت مشکلی سے حل کیوہ، پائے قسم شاہ حضرت سلیمان نا کنا ہچ بدی ءِ کروفیس، گڑا پچاتے نے تیوہ۔ پائے کنے قسم ءِ کہ ارے حضرت سلیمان نا کہ ارے نا ہچو بدی ءِ کروفٹ پائے، یعنی کنا ہرا کاریم اس ارے او کنے پچ اس ضرورت ءِ کہ اودے بھی پائے ہو کنے قسم ءِ حضرت سلیمان نا او بھی کاریم ءِ نے کرو۔ دا ٹوپے ہرفے کاٹم آن تینا، دارے پچاتے بٹے یا تن پچاتے بینا ٹوپے ہرفے کاٹم آن کہ دا خوبصورت انسان اسے۔ پائے کاریم نے انت اس داسہ کنے نی تو انسان اسے نا چنا اس، ای دیو اسے نا اٹ۔ پاڑ کاریم انت پچے کہ کشا پائے بھئی، دا تو ظالم دیر مسنے، کنا باوہ نا دوئے گڈا، اودے رنڈو کرے، اودے تو پریزدان کروئی ئسکہ، لیکن داسہ کنے قسم شاغفینس ہزار سلیمان نا، داسہ ای بے وس اٹ۔ داسہ پچے ای نے تیوک، داسہ خرے ای دیوہ نے تینا بسر باوہ غا۔ داسہ انشاءاللہ داسہ نے تو اقرار کرینٹ، نے برام بھی کروٹ ای، پچ بھی ہلوٹ چون۔ پائے ایڑے دیسہ کنے دہن مف کہ تینا دو کہ تینا کنے پریزدان کے، پائے آ ٹوپے تینا تخ کاٹم آ نے کس خنپک۔ ٹوپے تخا کاٹم آ بس ہلک دوٹی پرار کرے، ہنا درے تینا جاگہ غا۔ ہنا باوہ تینا پائے باوہ پائے ہاں۔ پائے کنا اسہ مطالبہ سے دادے پورو کرک پائے ہاں۔ پارک پائے کنے برام کروئی ءِ، انسان اسے نا چنا ءِ۔ پائے نن دیون انسان نا چنا تو امر نے برام تے؟ پائے بس کنا کاریم ءِ کیسہ کر، کپیسہ تو ای بس نے تو سلنگ کپر۔ پائے بس ہاو انسان نا چنا ءِ تیون، لیکن خنو تہ پائے نہ او خننگ کروفیس تہ۔ حضرت سلیمان نا قسم اف کہ اودے ہچ کروفیس، تو قسم اف حضرت سلیمان نا کہ ہچ کر۔ پائے اونا اسہ کاریم ئس ارے، ہمو کاریم ءِ تہ بھی کروس۔ پائے ہو وعدہ کہ حضرت سلیمان نا قسم ءِ کاریم ءِ تہ بھی کروٹ۔ پائے ٹھیک ءِ، دادے پائے ٹوپے ہرف کاٹم آ، ٹوپے ہرفے کاٹم آ، ہرا شہزادہ و بندغ اسے سخت زیبا ءُ۔ پائے ٹھیک ءِ، داسہ برام تو تیوہ نے، کاریم تہ انت اسے، پچے کہ کشا تورے یا تہ پائے بو، دا ظالم تو دیر اس کنا تو دوئے گڈیا کنے ٹھنٹی کرے، دادے ای ہراڑے الاٹک داسہ، دادے پائے بس داسہ نی حضرت سلیمان نا قسم ہرفینس، ہندا پچاک بھی ضرورت ءُ، کنے برام بھی تے، برام تستن۔ ارائے تینا پائے کنا زغم تخا یام ٹی تینا پائے کنا پاسو اسیکہ بفیس، کنا اسہ مرشد اس ارے، ای اوڑان ہنوٹ تینا دعا خواہوٹ، اوکا پدا نا پاسو ای بروٹ، ایخس کا دیوس تینا چناس بھی کنا پاسو ای بفیس۔ پائے ٹھیک ءِ۔ شام آ مس داسہ پائے کنے ہندا پچاک ضرورت ءُ تو حکم کرے ایلو دیواتے پائے ببو داکا پچ ہبو، اسہ دیواک ہندنو کہ ٹرک ئنا بڈے ہفیر۔ راہی مسو پائے داسہ دا دیواتے پائے فلان کرے بادشاہ نا شار ئنا خڑک آتا بو دھڑبو ہموڑے نن برینہ رند نما۔ اے اسہ فرار کریر ہفیر پچاتے دا پد اٹ ارے زائیفہ۔ ہنار ایڑے کہ ہم شاران دائے کہ دھڑپیر کہ مران کہ نظر تما مخلوق نا ہمے فریاد اس تما کہ دیواک بسنو تباہ کریر ننے۔ بادشاہ فریاد کرے، بادشاہ زادی تا چھروک چھٹک کیرہ کہ ننے بس ءِ توبہ ننے دا امرو دیو من۔ اخیر دا بھی ہنا دھڑنگا۔ ارے زائیفہ۔ ایڑے دھڑنگا پائے فریاد کرے، پائے پنجائی واروکو خدائے نے منک دیواک بسن، پائے دیوا تو نی پچ خواس، نی پچاتے ایسن۔ پائے کنے توبہ اسل بیزارے، کنے اسل پچان بیزارے، ننے بادشاہی کے ختم کیرک ننے، پائے تو مچی تور تینے پچاتے سر کینے، پائے اسل بیزارے ننے۔ بس دیواتے حکم کرے، پائے الے بہمو۔ داسہ دا زائیفہ ءِ درے، ولدا اے زائیفہ تو الا۔ بس بادشاہ ءِ پچاتے سر کرے، بادشاہ پائے داسہ ای تینا مسڑے برام تیوہ نے، او بادشاہی ءِ تینا بھی لکھیوہ نے تیوہ نی بادشاہ۔ پائے ہاو ٹھیک ءِ۔ ایس تینا آ مسڑے وری شروع کرے نکاح تس تہ۔ وری دا بادشاہ کہ ہرا اسکہ اونا، او بھی تینا مسڑے۔ بس مسڑ شام آ پائے کنا پاسو ایخس کا بفیس، کنا اسہ مرشد اس ارے تاکہ اوڑان ای تینا ہنوٹ حاجت آتے پورو کروٹ، گڑا خاچوٹ ای تینا۔ داسہ اے زائیفہ ایلو مسٹمیکو دا مس۔ آخر it the برام اس بادشاہی ءِ تس تہ نزدی پیشنگا گشت آ چکر آ ہناکہ اسہ ہندنو بٹھو سے، بٹھو آ دانا باوہ ءِ تاتہ ءِ تہ، انکا الہ ءِ تہ تاتہ ءِ او ارے تہ۔ کاریم کننگ ٹی ہندن ءِ ارے تہ مون بھٹ مسنے تیل آتے ٹی بادشاہ نا جند زائیفہ۔ ہڑسینگا بس آخر وزیر اسے تینا وکیل اسے سپاہی گزریا کہ ہندافتے گرفتار کر ہتتا۔ اسہ بادشاہ ءِ دانا پاننگ آ پنجائی نا ہراڑے ہمیڑے ہیت ہلا کہ دیو ئنا دوئی گڈا دا بھلو طاقت نا خواجہ سے۔ سائیں داکا آخر راہی مس ہنا۔ ہلکو ایفتے پائے نن غریب ان داڑے پوریا کین، پائے بادشاہ خواہنگ ایفتا غریب آتا ساہ بریک لڑزسا ہیس بس تا پائے آ بادشاہ سلامت نن غریب ان داڑے تینا روزگار ننا انت پائے نمے آن اسہ سوال اس کیوہ۔ پائے ننے آ غریب آتا انت سوال اسے؟ پائے نمے آن ہرفیوہ نی بھلو بندغ اسے اس مست ئنا نے تو حال حوال مرو جوانو۔ بادشاہ نا جند آن داسہ توار کرے ہرفے کہ ایتے خبر تینا جوان جوان حال حوال ءِ تینا تے سچائی اٹ کہ امر بسنس، ہرانگان بسنس، امر امر۔ اے مختصر پائے بس ہندن نن اسہ بادشاہی سے آن پیشنگان تینا غریبی روزگار داہی کرین۔ پارے تہ پائے نی بادشاہ ءِ پائے نی دروغ تڑنگ ٹی، دروغ تڑے سچ تینا حوال ءِ پاتویس۔ وری ارے آ تینا مون ءِ ہڑسے۔ پائے ہاں ورنا داسہ نی سچ پاس دروغ تڑپیس جوان حوال ءِ تینا تیس۔ پائے ہو ای دہنو اسہ بادشاہ اس اسکہ، کنا باوہ بادشاہ اسکہ، ای دہن اسہ برامی کریٹ، ایلو ءِ کریٹ، گڑا اسہ وخت شکار آ ہناٹ، سید اس پیشنگا، ای توفک ءِ ہڑسیاٹ خلنگ کہ تہ سید دہن کرے کہ کنے خلپس۔ ہو، سید آ توفک ءِ کہ ہڑسیا خلنگ کہ تہ تو سید ہندا دائے کرے کہ کنے خلپیس نہ تہ نا بادشاہی ہشنگو۔ دا سوچ خلک تے دا انتے دا ساہدار دائے کرے، آخر ساہ ئنا بھوان کرے خلک توفک اٹ تما سید ہنا تھڑے سلہ جون کرے ہرفے راہی مس۔ داسہ کاوک تینا پدا کہ با شامبی تمانے کہ با دہن کرے باوک لمہ توم زائیفاک نت شپاد بننگ ٹی۔ ابا انت مس نمے، انت خیر ارے؟ پائے بس اچانک باوہ خاخر لگا ننا رس بادشاہی ہشنگ۔ راہی مس آخر اٹ وا جنگل اٹ بسن، ہران بادشاہی ہشنگانے، بسن شام تمانانے، ہندا سید آخر اٹ کباب کرین، کنگن شام آ مس لودے باوہ لمہ۔ اسہ ہیت آ مس سری سپاہی یا زائیفا تینا دوئی کہ یا ننے۔ ای مجبور مسٹ باوہ، داڑے دا ننگ منٹ و ننگ آتے الوٹ، او بھی مصیبت نمے باوہ لمہ دے خدا کہ کنا قیامت غرق ءِ۔ داسہ دافتے اسہ شار اسے ٹی یا دا باوہ آتا سر کرینہ تا پائے بس اسٹ ءِ ہیت یا اوفتے اف یا ننے۔ گڑا مجبور مسٹ تینا زائیفا تے الاٹ، شرط ہندا شاغاٹ کہ تینا جان نا پچ آتے اوفتے چوٹ، ہلی ءِ تینا، توفک ءِ اونا حوالہ کروٹ، زغم ءِ تینا، ای جند کنا نمے باوہ لمہ۔ گڑا آخر اٹ ہندا پچ آتے تینا، ہلی ءِ، ہمو توفک ءِ، زغم ءِ، پچ آتے تینا تسٹ۔ زائیف آتے جند کنا ہرفیٹ لمہ باوہ ءِ، گڑا بسن ہندا دا علاقہ ٹی داڑے پوریا کرینہ، دا بٹھو آ کاریم کرینہ، ہندن نا حکم مس، بسن کنا حوالہ آک ہندانو۔ پائے ورنا نی سچ پاریس، داسہ تول ہنداڑے، نی ہراکہ نا بیویک اسرک ہموفتے ہترے نے نشان تے، بلکہ نی رست کیس ہندا علاقہ ٹی بندغ مان بسن۔ پائے ہو، پائے ہو۔ ٹھیک ءِ۔ ہنا آخر اٹ ہمے مون نا زائیفہ ءِ تہ ہیس۔ داسہ دیو ئنا چنا ءِ ہیس۔ دا بادشاہ نا مسڑ ءِ تینٹ بھی توسنے۔ تینٹ تو بادشاہ ءِ۔ تو پائے داسہ ہنداڑے ہر، ہندا بندغ آتے ٹی ہر درست کہ بلکہ نوا۔ دا ہنداڑے ہرا ہرا سوچ خلک ہمے مون نا بادشاہ نا کہ ہرے اراتا اسکہ ہمے دے درست کرے، ہموڑا پائے دانا مچہ رنگ لگک، پین تپرک۔ پائے ہر بلکہ نوا ایلو ءِ تینا چاس۔ آخر اٹ ہرا ہرا شک تمک تہ کہ ارا باوہ نا داد جندے تہ ہرے بادشاہ ءِ پاو کہ کنا زائیفہ اس ٹوکے کنے سم اس۔ پائے ہچ شاننگ کپرک، پائے مچ سلے۔ ہنا آخر اٹ پٹی آ پوچ بینا چرینگا بس۔ پائے کنے بادشاہ گدریانے کہ ہن ہمو کچاری تولک دا تینا دا پٹیک بندغ آتے ای پٹی اسے اٹ۔ تو دا ہنداڑے ہرا پائے کنے نے آ بھی شک تمک۔ پائے ہو، پائے ہن، پائے گڑا داسہ نا دا زائیف آک نے ہیس تینا دیو ئنا بھی مسڑے برام تس تہ اے بادشاہ نا دا تینا زائیف آک تہ اسرہ، استو اوفتا کچاری ٹی اسنک، ہندن نما کچاری ٹی اسن۔ سلام، سلام علیکم۔